هلا حبايب قلبي، شلونكم؟ شخباركم؟ شي اكيد المتحدث والمتكلم وحش كربلاء عن النسخة الاصلية. يابا والله ما ادري، هاي العالم صرت اقلب باليوتيوب، والله مو قصدي اكبر روسهم، لا والله، بس ما اقدر اسكت على شخص هيك همجي ويريد يصير نشر ويصير يعني هو وغيره، لا وشادود معدل وكذا، هو بس يقوم ياكل خرا بالمايك. يلا خلينا نشوف والله شنو مضمونه بهذا الفيديو. يا تسجيل دخول محمد يا روحي، يا محمد يا روحي. لك والله عبالي زلنا بي خير رب الحب، انت نفسك اللي بلعت كسراتي ورجعت مثل ما جيت حطيت راسك. يلا يلا كل سختك حياتي. محمد يا روحي يقول لا تأسفن على غدر الزمان. محمد يا روحي يقول، محمد يا روحي يقول هالمقولة لك حبيبي، مقولة مستعارة، يلا عاد خذ هذا ذاك. رقصت على جثث الأسود كلاب، رقصت على جثث الأسود كلاب، كلاب بالنون، كلابو كلابو حبيبي. يلا يلا كوس اختك قلبي. لا تحسبن برقصها تعلو على أسيادها، أسيادها مو أسيادها، أسيادها مش شلون تقولها، خرب دينك. الأسود أسود والكلاب، الأسود أسود أسود. يلا بس اختك كلاب. يعني عاد هاي ضحكة مال شيطان وكذا، عم انت كلك فريخ شيطان يا روحي، شلون رهمت؟ اسم شيطان وين ومحمد يروح وين، شلون رهمتهن باسم واحد؟ بس اختك. خلي لك نغمة عاد، نغمة معدلة مال هكرية، نغمة مراد، نغمة رعب، خلي لا الردح ويا هاي المقولة. هسه لا مقولة قلتها عدل ولا النغمة اللي خليتها بها خير. شوف حبيبي خلي أعلمك شلون نقول هاي المقولة. لا تأسفن على غدر الزمان لطالما رقصت على جثث الأسود كلاب، لا تحسبن برقصها تعلو على أسيادها، تبقى الأسود أسودا وتبقى الكلاب كلاب. هيك يقول يا حبيبي، مو تقوم تاكل خرا بال استغفر الله. يلا كوس اختك رفوعة الجلسة.